اچا وڏو ئي آهي. توهان دنيا ۾ کلندو خوش گذاريندو ته دنيا توهان سان گڏ کلندي. سبحان الله. روئندو توهان کي اڪيلو پاڻ کي روئڻو پوندو، روئڻ ۾ توهان سان ڪير شريڪ نه هوندو. سمجهو ٿا؟ دنيا جو دستور آهي ته سک ڀائي سڀ ڪو هوندو، ڏک ڀائي ڪو ڪونه هوندو. فقير صاحب هڪڙو ان جي سڪرات جو وقت ٿيو، مرڻ جو ٽيم ٿيو، اوڏي مهل سڀ عزيز قريب پاسي ۾ ويٺا هيا، روئن پيا. پڇا ڪين ته پيء ماء کان پڇي، بابا توهان ڇو ٿا روئو؟ روئون ٿا انهي جي لاء تون اسان ڪراڙن جو سنڀاليندڙ هئين، اسان کي کارائيندي پياريندي هئين، هاڻي جي تون گذاري ويندين ته اسان جو ڪير ٿيندو، اسان جي ڪير سار سنڀال لهندو؟ زال کان پڇيائين، تون ڇو ٿي روئين؟ چيائين، تون گذاري ويندين ته مان رنڙ ٿي ويندس، بيوهه ٿي ويندس، منهنجي پرگهور ڪير ڪندو، منهنجي سنڀال ڪير لهندو، ان جي لاء روئان ٿي. ڀائرن کان پڇيائين، ابا توهان ادا ڇو ٿا روئو؟ چيائين، ڀائر هياسين، چيلهه جا سندرا، هڪ ٻئي جا ڏک سک ۾ مددگار هياسين، تون گذاري ويندين، اسان جي سنڀال ڪير لهندو؟ وري پٽن کان، اولاد کان پڇيائين، ابا توهان ڇو ٿا روئو؟ چيائين، اسان روئون ٿا ته اسان يتيم ٿي وينداسين، اسان جي عيد برات اسان کي ڪير لٽو ڪپڙو ڏيندو، خرچ پکو ڪير ڏيندو؟ سڀني کان پڇي ويو، هر ڪنهن پنهنجي پنهنجي ڳالهه ڪئي. فقير وٺي اوڇنگار ڏئي رنو، چي، مون سمجهيو توهان سڀ منهنجي لاء ٿا روئو ته مان توهان جي گهر جو ڀاتي قبر ۾ ٿو وڃان، الائي مون سان قبر ۾ ڇا ٿيندو، الائي محشر ۾ ڇا ٿيندو، الائي حساب ڪتاب ڪيئن ٿيندو، منهنجو آخرت جو پڇاڻو ڪيئن ٿيندو، جنت ملندي الائي جهنم ملندي. مون سمجهيو توهان منهنجي لاء ٿا روئو، پر توهان ته سڀ پنهنجا سک ياد ڪيون پيا ٿا روئو. سو حقيقت اها آهي ته دنيا جا ناتا رشتا سڀ پنهنجي مطلب جا يار آهن، سڀ پنهنجي غرض جا. زال کي توهان سڀ شيون وٺي ڏيو، سار سنڀال لهو، پر هڪڙي فرمائش پوري نه ڪيو، سڄي زندگي جي ڪئي ڪمائي چٽ ڪري ڇڏيندي. چيائين، تو مون کي ڏنو ڇا آهي؟ نڀاڳا، تون سدائين سڀ سڃا ويڻا، تو مون کي ڏنو ڇا آهي؟ توهان اولاد کي سڄي عمر کارايو، پياريو، سنڀاليو، وات جا گرهه ڪڍي کارايو، هڪڙي خواهش پوري نه ڪيو، گهر ۾ فتنو مچائي ڏيندا. جيڪي به رشتا اٿو نه دنيا جا، اهي سڀ مطلب جا پوڄاري آهن، مطلب جي خاطر آهن. بزرگن فرمايو آهي ته مارو مٽ ملير جا سڀئي پرکياسون، سوکي ڀائي سڀ ڪو پر اوکي تون ئي تون، مولا مٿان مون هٿ نه لاهج ٻاجهه جو. سڀ دنيا جا مطلب پرست آهن، ڏک ڀائي، سور ڀائي، درد ۾ ڪم اچڻ واري هڪڙي ذات منهنجي رب جي آهي. دنيا جي ماڻهن کي توهان ڪيڏي به ڪوشش ڪيو ته انهن کي راضي ڪيان، پر ڪٿي نه ڪٿي رسي پوندا. ٿورڙي به ڪمي ٿي پئي ته اهي برداشت نه ڪري سگهندا. توهان جي ڪنهن ڳالهه تان خوش نه ٿيندا. سمجهو ٿا؟ اهو هڪڙو واقعو آهي ته پيء پٽ هيا ٻه ڄڻا. اهي گڏهه هيون. گڏهه ڪاهيون وڃن پيا ته. ڏسي چيو ته يار ڏس ڪيڏا بيوقوف آهن. گڏهه الله تعاليٰ سواري به ڏني اٿن، اهو هٿ ۾ ڪاهيون ٿا وڃن، چڙهن سواري نه ٿا ڪن، پيادل پنڌ ٿا وڃن، سواري جي هوندي سوندي. ٻئي چڙهي پيا گڏهه تي. اڳتي هليا ته اڳيون وري ماڻهن جو ٻيو ٽولو اچي ويو. چيائين، مار ههڙا ظالم ته ڪونه ڏٺا اٿم. هن هڪڙي گڏهه تي ٻه ڄڻا چڙهيا ٿا وڃن. پوء پٽ چيو، بابا هاڻي تون پوڙهو آهين، تون چڙهه ڀلا مان پنڌ ٿو هلان. هن ڇوڪري رسو پڪڙيو، ڪراڙو چڙهي ويٺو. ٿورو هليا ته اڳيون هڪڙو ماڻهو آيو. چيائين، ڪراڙو ته ڏسو ڪيڏو ظالم آ، پاڻ چڙهيو ٿو وڃي، ويچارو ٻارڙو اهو پنڌ پيو ٿو وڃي، پاڻ پوڙهو چڙهيو ٿو وڃي. چيائين، پٽ ڀلا هاڻي تون چڙهه، مان پنڌ ٿو هلان. وري ٿورو اڳتي هليا، اڳيون هڪڙا ماڻهو اچن پيا. چيائين، ڇورو ته ڏسو ڪيڏو بيشرم آ، پاڻ چڙهيو ويٺو آ، ويچارو پوڙهو پنڌ پيو ٿو وڃي. سو دنيا جا ماڻهو ائين آهن، مڙئي ڪو نه ڪو اعتراض، ڪو نه ڪو توهان جي مٿون کانجاڻو ڪڍيون ويٺا هوندا. تنهن جي ڪري ماڻهن جي خاطر چئو ته ماڻهن کي راضي ڪيون، اهي راضي ٿيندا ڪونه. راضي ڪجي الله، راضي ڪجي پنهنجي رب کي، در وٺجي پنهنجي رب جو، جنهن جي رضامندي مان اسان کي فائدو آهي هتي به اڳتي به. سمجهو ٿا؟ پيء پٽ پيارا مادر سڀ، سئوٽ سالا خواهه برادر سڀ، ڪندئي ڪاڻ وفا ڳالهه ظاهر سڀ، ڪندئي ڪان وفا ڳالهه ظاهر سڀ، ڀڄي تو کان ٿيندا بيزار ادا، رهن دم ڌڻيء کان تون ڌار ادا، منجهه ذڪر الاهي گذاري ادا، رهن دم ڌڻيء. او رهي محبت ناهي عزيزن ۾، سڳن سئوٽن چاچن قريبن ۾، سڄڻ دوست پيارن شفيقن ۾، آهي مطلب جو هر ڪو يار ادا، رهن دم ڌڻيء. او آهي مطلب جو هر ڪو يار ادا، رهن دم ڌڻيء کان تون ڌار ادا، منجهه ذڪر الاهي گذاري ادا، رهن دم ڌڻيء. هر دم پنهنجي رب کي ياد ڪيو، پنهنجي رب جو در وٺو، رب جو ذڪر ڪيو. اڳي پوء اسان جو ڪم پنهنجي رب سان آهي. اڳي پوء فائدو اسان کي مديني واري سائين جي ذات مان ملندو، پنهنجي رب جي ذات مان ملندو. دوستو، دنيا مان ائين ناهي ته انهن کي ماڻهو ڇڏي ڏي يا گهر تڙ ڇڏي ڏي يا زال ٻارن کي ڇڏي ڏي، نه، رهجي، انهن جا شرعي حق ادا ڪجن، انهن سان سٺو سلوڪ رکجي، پر هيء جيڪا دل آ نه، اها دل ٻئي ڪنهن کي نه ڏجي، دل پنهنجي رب کي ڏجي، دل مديني واري سائين کي ڏجي. سمجهو ٿا؟ اها فقيري آ. رهو دنيا ۾، ماڻهن سان گڏ رهو، کائو پيئو، دنيا جو ڪم ڪار ڪيو، پر دل پنهنجي رب جي ذات سان هجي. الله تعاليٰ جل شانه سان جيڪو دل لائيندو، رب ان کي ڪڏهن به ڏکيو نه ڇڏيندو، ڪڏهن به بکيو نه ڇڏيندو، ڪڏهن به رب ڪريم ان کي ڪنهن به جاء تي ويندو نه، الله تعاليٰ جل شانه ان کي ڏکيو نه ڇڏيندو. منهنجا دوستو، پنهنجي رب کي ياد ڪندو، پنهنجي رب جي فرمانبرداري واري واٽ وٺندو، الله تعاليٰ توهان کي ٻنهي جهانن جي ڪاميابي ۽ ڪامراني نصيب ڪندو. الله آمين.